ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغ 2020-يىل 9-ئاينىڭ 9-كۈنى، ھەپتىگە چارشەنبە. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. ئۇزۇل-كېسىل ئادا-جۇدا بولۇش. ماكرون جۇڭگونى قاتتىق ئەيىبلىدى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 8-كۈنى فرانسىيە ئاگېنتلىقى تەرىپىدىن ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. فرانسىيە پىرېزىدېنتى ماكرون فرانسىيە پارلامېنت ئەزالىرىنىڭ فرانسىيە پىرېزىدېنتىغا يېتەكچىلىك قىلىپ، جۇڭگو دائىرىلىرىنىڭ شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا باستۇرۇش سىياسىتىنى يولغا قويغانلىقىغا قاتتىق جاۋاب قايتۇرۇشنى تەلەپ قىلغانلىقىغا جاۋاب قايتۇرۇپ، جۇڭگو دائىرىلىرىنى خەلقئارا مەھكىمىگە تاپشۇرۇپ، ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلغانلىقى سەۋەبلىك ھۆكۈم قوبۇل قىلىشنى تەلەپ قىلدى. بۇ خەت 30 نەپەر فرانسىيە پارلامېنت ئەزالىرى بىرلىشىپ ئىمزا قويغان پىرېزىدېنت ماكرونغا يوللانغان. بۇ خەت بىلەن پىرېزىدېنت ماكرون يازغان جاۋاب خەت مەتبۇئاتتا بىردەك ئېلان قىلىندى. فرانسىيە ئاگېنتلىقى مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ مۇستەملىكە ئۇيغۇرىستاندا، يەنى شىنجاڭدا ئۇيغۇرلارنى باستۇرۇشىنى قوبۇل قىلغىلى بولمايدۇ. فرانسىيە ئاگېنتلىقى تۈنۈگۈن كەچتە پارىژدىن خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: فرانسىيە پىرېزىدېنتى ماكروننىڭ پارلامېنت ئەزالىرىنىڭ، مەسىلەن، ئاۋرلېن تاچى پارلامېنت ئەزاسىنىڭ يېتەكچىلىكىدە پىرېزىدېنت ترامپقا يازغان خېتىگە، كەچۈرۈڭلار، پىرېزىدېنت ماكرونغا يازغان خېتىگە قايتۇرغان جاۋاب خېتى فرانسىيەنىڭ ئەڭ قاتتىق مەيدانى بىلەن جۇڭگونىڭ ئۇيغۇرلارنى باستۇرۇشنى ئەيىبلىگەنلىكىنى دەلىللەپ بەردى. پىرېزىدېنت ماكرون مۇنداق دېدى. فرانسىيە پىرېزىدېنتى ماكرون مۇنداق دېدى: جۇڭگونىڭ بۇ ھەرىكەتلىرىنى قوبۇل قىلغىلى بولمايدۇ. فرانسىيە پارلامېنت ئەزالىرىنىڭ سوئال سوراق قىلىپ يازغان خېتى بۇ يىل 7-ئايدا فرانسىيە پىرېزىدېنتى ماكرونغا ئەۋەتىلگەن. جاۋاب تەرىقىسىدە فرانسىيە پىرېزىدېنتى ماكرون مۇنداق تەكىتلىدى: فرانسىيە دائىرىلىرى ھەر قېتىم جۇڭگو دائىرىلىرى بىلەن قوش تەرەپلىك سۆھبەتتە ئۇچراشقان پۇرسەتتە، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ غەربىي شىمال ئۆلكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلارنى يىغىپ ئېلىش لاگېرىغا نەزەربەند قىلىش سىياسىتىنى ئاخىرلاشتۇرۇشقا ھەيدەكچىلىك قىلىشى كېرەك. پىرېزىدېنت ماكرون مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ شىنجاڭ رايونىدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلارنى ئېزىشى، باستۇرۇشى، زور كۆلەمدە يىغىپ ئېلىش لاگېرىغا نەزەربەند قىلىشى، زور كۆلەمدە قولغا ئېلىش، جۈملىدىن ئۇيغۇرلارنىڭ مەدەنىيەت مىراسلىرى، دىنىي ئېتىقاد سورۇنلىرىنىڭ بۇزغۇنچىلىققا ئۇچرىشى، ئادەملەرنى ئومۇميۈزلۈك نازارەت قىلىش ۋە شىنجاڭ رايونىدا، ئۇيغۇرىستاندا باستۇرۇش سىياسەتلىرى ھەممىسى ئىزچىل ئەڭ قاتتىق دىققەت ئاستىغا ئېلىنىدۇ. فرانسىيەنىڭ دىققەت ئاستىغىلا ئەمەس، بەلكى پۈتۈن يەر شارىدىكى دېموكراتىك دۆلەتلەرنىڭ دىققەت ئاستىغا ئېلىنىدۇ. پىرېزىدېنت ماكروننىڭ بىلدۈرۈشلىرىگە ئاساسلانغاندا، جۇڭگونىڭ بۇ تەدبىرلىرىنىڭ ھەممىسىنى قوبۇل قىلغىلى بولمايدۇ. چۈنكى بۇ خەلقئارا جەمئىيەتتە كىشىلىك ھوقۇق پىرىنسىپلىرىغا خىلاپتۇر. شۇڭلاشقا فرانسىيە ئەڭ قاتتىق ئەيىبلەيدۇ. فرانسىيە ئاگېنتلىقى مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت ماكرون 9-ئاينىڭ 6-كۈنى قايتۇرغان جاۋاب خېتىدە پارلامېنت ئەزاسى ئاۋرلېن تاچى، پارلامېنت ئەزاسى ئاۋرلېن تاچىگە كاپالەت بېرىپ مۇنداق دېدى: فرانسىيە داۋاملىق پۈتۈن كۈچى بىلەن ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتىگە دىققەت قىلىدۇ. فرانسىيە داۋاملىق پۈتۈن كۈچى بىلەن ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتىگە دىققەت قىلىدۇ. پىرېزىدېنت ماكرون چۈشەندۈرۈپ مۇنداق دېدى: فرانسىيە خەلقئارا قاتلام تىرىشچانلىق كۆرسىتىپ، بولۇپمۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى دائىرىسى تىرىشچانلىق كۆرسىتىپ، ئۇيغۇرلارنىڭ مەسىلىسىگە كۆڭۈل بۆلۈشنى ئىلگىرى سۈرىدۇ. بۇ يىل 7-ئايدا فرانسىيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا تەكلىپ بېرىپ، كىشىلىك ھوقۇق مەھكىمە ۋالىيسىنىڭ، يەنى بارچېلېت خانىمنىڭ باشچىلىقىدا شىنجاڭ، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاننى مۇستەقىل تەكشۈرۈش ئۆمىكى ئەۋەتىپ، ئۇيغۇرلارنىڭ ئەھۋالىنى تەكشۈرۈپ كېلىشنى تەلەپ قىلغانىدى. فرانسىيە جۇمھۇرىيىتىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى لې درېين بۇ يىل 7-ئايدا شۇنداق تەكلىپ بەرگەن ئىدى.